دل بیزار توں غلطی تھئی اے، دل بیزار توں غلطی تھئی اے، تابعدار توں غلطی تھئی اے۔ عشق اظفر کرݨا نہ ہا، میں بیکار توں غلطی تھئی اے۔ مہربانی سائیں۔ عشق اظفر کرݨا نہ ہا، میں بیکار توں غلطی تھئی اے۔ اے تاں ول ایں وسوں تھی پئی اے، نہ تاں میں ارمان توں مردا ہم، ٻہوں ݙردا ہم۔ مہربانی سائیں۔ اے تاں ول ایں وسوں تھی پئی اے، نہ تاں میں ارمان توں مردا ہم، ٻہوں ݙردا ہم۔ ہک ٻیڑی جوڑ ارمانیں دی، تیݙے ولݨ دی آس تے تردا ہم، ٻہوں ݙردا ہم۔ میݙے دل دی دھرتی کمبدی ہئی، ݙکھ درد چودھار نظردا ہم، ٻہوں ݙردا ہم۔ دل میݙا اظفر آہدا ہا، تیݙو آواں ہا، نہ پھردا ہم، ٻہوں ݙردا ہم۔ اور ہر وقت ناراضگی چنڳی نئیں، دل اپݨے کوں سمجھایا کر، الوایا کر۔ بڑی مہربانی سائیں۔ ہر وقت ناراضگی چنڳی نئیں، دل اپݨے کوں سمجھایا کر، الوایا کر۔ روح رل ہے جیکر نال تیݙے، روح روح دے نال رلایا کر، الوایا کر۔ توں حسن ہیویں تیݙا حق بݨدے، ایویں لحظہ پار سہایا کر، الوایا کر۔ رب عزتاں اظفر ٻہوں ݙیسیا، احسان ایہو ہک لایا کر، الوایا کر۔ اور ایویں مسدس دیاں چھی لائناں تے دعا۔ محبت رلیسیا، محبت مریسیا، محبت دے مرݨے متامیں توں بچ ونڄ۔ مہربانی سائیں خادم صاحب، پوری توجہ سائیں۔ محبت مریسیا، محبت رلیسیا، محبت دے مرݨے متامیں توں بچ ونڄ۔ ہجر ہاں کوں لڳسیا، ہنجھوں ہاں سڑیسن، محبت دے ناقص نظامیں توں بچ ونڄ۔ محبت فقط چار ݙینہہ دا ہے چسکا، محبت دے ڈھونگی ڈرامیں توں بچ ونڄ۔ مہربانی سائیں۔ محبت فقط چار ݙینہہ دا ہے چسکا، محبت دے ڈھونگی ڈرامیں توں بچ ونڄ۔ محبت تاں ماضی دی کوئی ہک مثال اے، میݙا حال پڑھ چا ناکامیں توں بچ ونڄ۔ اڳوں تیݙی مرضی، توں مرضی دا مالک، محبت کوئی اینجھی دعا کر چھڑیسیا۔ اڄ کل تاں اظفر محبت عذاب اے، محبت حیاتی فنا کر چھڑیسیا۔